ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ بۈگۈنكى يەكشەنبە كۈنىگە مۇبارەك بولسۇن. بۈگۈن يەنە شۇ ئالدىنقى كۈنلەردە قىلىۋاتقان، قىلىپ داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن دەرستىن، يەنى فېيسبۇك قۇرئان ھالقىمىزنىڭ سىن دەرسلىرىدىن قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابتىن، بۇنى باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان كىتاب. يازغۇچىسى مۇستافا ئىسلام ئوغلى. بۇ كىتابنىڭ تۈزۈلۈشىمۇ قۇرئاننىڭكى، سۈرىلەرنىڭكى نازىل بولۇش تەرتىپى بويىچە تۈزۈلۈپ كەلگەن بىر كىتاب. بۈگۈن 61-دەرسكە، 61-سۈرە نازىل بولۇش تەرتىپى بويىچە غاشىيە سۈرىسىگە كەپتىمىز. ئەگەر قولۇڭلاردا بۇ كىتاب بولسا ياكى PDF نۇسخىسى بولسا، مۈلۈك سۈرىسىدىن كېيىنكى غاشىيە سۈرىسى 285-ئايەتكە قارىساڭلار بولىدۇ. سىلى كىتاب بولسا، 285-بەتكە قارىساڭلار. 285-بەت. تۈنۈگۈن، قەدىرلىك قېرىنداشلار، تۈنۈگۈن شۇ دەرس قىلىۋاتقان ۋاقىتتا، شۇ ۋاقىتتىن بىراز بۇرۇنكەن، قەيسەرىدە بومبا پارتلاپ، بىر ھارۋا، يەنى بىر ماشىنىدا بومبا بىلەن كېلىپ، بىر ئاپتوبۇسقا سوقۇپ، شۇ يەردە پارتلاپ، ئىشقىلىپ 13-14تەك شېھىت بار. يەنى ئەسكەرلەر شۇ تەتىللىك بازارغا، ئىزىنغا چىقىپ، بازار چۆگىلەيدىغانغا چىققان ۋاقتى ئىكەن. ئۇ ئەسكەرلەرمۇ ناھايىتى شۇ تېررورلۇق تەشكىلاتلىرى، تېررورلار بىلەن، تېررورغا قارشى تەربىيەلەنگەن ئالاھىدە ئەسكەرلەركەن بولمىسا. مەخسۇس شۇلارنى ھەدەپ قىلغان، ئاشۇلارنى نىشانلىغان بىر تېررورلۇق ھۇجۇمى ئىكەن. قەيسەرىنى بەلكىم بارغانلار بىلىسىلەر، ھازىر تۇرۇۋاتقانلارمۇ بار ئۇ يەردىچۇ. بىزنىڭ ئۇيغۇرلارغا، بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىق مەيلى ئۇيغۇر، قازاق، قىرغىز بولسۇن، قۇچاق ئاچقان بىر يەر. ئۆزىنىڭ يەر شەكلىمۇ بىزنىڭ ۋەتەنگە ئوخشاپ قالىدۇ. مۇنداق قارىسا ئادەم ئۈستىدە تاغ، تاغنىڭ ئەتراپى ۋادى، سايلىق. شۇ سايلىقنى بويلاپ شەھەرلەر بولغان، سۇنى بويلاپ دېگەندەكچۇ. ھاۋاسىمۇ ناھايىتى تېمىز، پاكىز. قارىسا ئۈستىدە، تاغنىڭ ئۈستىدە، چوققىدا قار بار، قارلار ئېرىمەيدىكەن. ئادەملىرىمۇ بىزگە ناھايىتى يېقىن. ھەتتا بۇرۇن قەدىمدە ئۇرada باشقا ئۇيغۇر خانلىقلىرىمۇ دۆلەتلەر قۇرۇلغانلىقى توغرۇلۇق خەۋەر، تارىختىكى نېمىلەرمۇ بار. ئاراتنا خانلىقى دەپ ئۆتكەنمىشكەن. ئىشقىلىپ بىزنىڭكى ئۇيغۇرلارغا باغرىنى ئاچقان بىر يەر. زاتەن تۈركىيە ھەممىسى ئېچىۋاتىدىغۇ بىزگە قوينىنى. ئىنشاللا بۇنىڭدىن كېيىنمۇ بىزگە قوينىنى ئاچقان، بىزگە ئۆزىنىڭ ۋەتىنىنى ۋەتەن قىلىپ بەرگەن بىر ۋەتەندە ياشاۋاتىمىز. ۋەتىنىمىزنىڭكى بېشى ساغ بولسۇن دەيمىز. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن بۇ خىل تېررورلۇق ھۇجۇملىرىنىڭكى ھەر قاچان بولۇش ئېھتىماللىقى بار. چۈنكى كاللىدا ئەگەر سەن بىر دۆلەتنى ياكى بولمىسا بىر خەلقنى پەس كۆرۈپ، ئۇلارنى ياكى بولمىسا بۇلار دېگەن ئىمانسىز ياكى بۇ كۇفر ياكى بولمىسا بۇلار لايىق، ئاندىغاي، ماندىغاي دەپ، ياكى بولمىسا بۇلار مۇسۇلماندىن ئەمەس، بۇ دېگەن سوپى ياكى سەلىپى دەپ كاللىمىزدا شۇ ئەسەبىيەت، ئەسەبىي تۇيغۇلار بولۇنغان بولسا، مېڭىمىز يۇيۇلغان بولسا، جاندىن كېچىش كۆردۈڭلار يەنە. نەچچە مىڭلىغان، نەچچە ئون مىڭلىغان ئادەم شۇ جېنىمىزدىن كەچتۇق دەپ چىقتىغۇ ئەمدى. ئاخىرى ئورتىدا نېمە ئەھۋاللار بولغانلىقى ھەممىمىزگە ئايدىڭ. ئەمدى ھېلىقى دېمەكچى بولغىنىم، ئۆزىنى پارتلىتىش، ئۆزىنى پارتلىتىپ ئۆلتۈرۈشتەك مانداق بىر ئىسلام دىنىدا بولمىغان مانداق بىر ئىشنىڭكى ھەقىقەتەن دۇنيانى قانغا بوياش ئۈچۈن يېتەرلىك بىر بانا، يېتەرلىك بىر ئۇسۇل، يېتەرلىك بىر نېمە ئىكەنلىكى، ۋەھىمە ئىكەنلىكى ئورتىدا ھەممە شۇ. شۇڭا بۇنىڭكى تەپسىلاتلىرىنى، بۇ نېمە ئۈچۈن خاتا، نېمە ئۈچۈن توغرا، بۇ توغرىلىق تالىشىپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. مەن ئاشۇنداق دەپ قارايمەن. زاتەن مەن ئەمەس، قۇرئانى كەرىم بىر جاننى، دۇنيادا بىر جاننى ئۆلتۈرگىنىڭ پۈتكۈل دۇنيا خەلقىنى ئۆلتۈرگەنلىكى، بىر جاننى قۇتقۇزۇپ قويغانلىقىڭ پۈتكۈل ئىنسانىيەتنى قۇتقۇزۇپ قالغانلىقىنى ئايەت بار ئېنىق بۇ توغرىلىق شۇ. شۇڭا ئەمدى تەزىيە بىلدۈرىمىز. ماتەم، تەزىيە بىلدۈرىمىز قەيسەردىكى بولغان ئىشقا. ئاللا تۈركىيە خەلقىمىزنىڭكى، ئىنشاللا بۇ بىر زىمىستان قىشتىن كېيىن باھار كېلىدۇ. باھارنى كۈتىمىز. شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىمىز، ھەرىكەت قىلىمىز. ئىنشاللا بۇ قىلغانلىرىمىزمۇ شۇ كۈرەشلەرنىڭكى بىرسى بولۇپ قالغۇسى، ئىنشاللا. 61-سۈرە غاشىيە سۈرىسى ئىكەن، مەن بۇ يەرگە يېزىپ قوياي، قېرىنداشلار. 61. غاشىيە سۈرىسى. مەزمۇن جىق ئەمەس، گەپنىمۇ باشقا يەرگە ئاپارماي. 285. بۈگۈن ئۇنىڭ ئۈستىگە يەكشەنبە، ھەممىڭلارنىڭكى دەم ئېلىش كۈنلىرى. يەنى سۈرە غاشىيە قانداق سۈرە ئىكەن دېسە، سۈرە ئاخىرقى سائەت، يەنى قىيامەتنى ئىپادىلەيدىغان قورشاش، ئوراش مەنىسىدىكى غاشىيە ئىسمىنى بىرىنچى ئايەتتىن ئالغان دەيدۇ. ئېغىر مۇسىبەتكە ئوخشاش ھەممە تەرەپنى قاپلايدىغان ۋەقەنىڭ خەۋىرى ساڭا كەلمىدىمۇ؟ مەزكۇر سۈرە مۇسھەپ تەپسىرلەردە ۋە بەزى ھەدىس كىتابلىرىدا غاشىيە ئىسمى بىلەن ئاتالغان. ئىمام مالىك ۋە بۇخارىينىڭ نەقىللىرىدىن مەزكۇر سۈرىنىڭ ساھابىلەر ئارىسىدا بىرىنچى ئايەت بىلەن تولۇق ئاتالغانلىقىنى بىلەلەيمىز. سۈرە مەككىدە نازىل بولغان. تۇنجى قۇرئان تەرتىپلىرىدە زارىيات ۋە كەھف سۈرىسى ئارىسىغا تىزىلغان. بۇ سۈرىنىڭ قۇرەيش بايقۇتىنىڭ ئاخىرقى يىلىدا ياكى ئۇنىڭدىن كېيىن، يەنى رىسالەتنىڭ 9- ياكى 10-يىلىدا نازىل بولغانلىقىنى كۆرسەتمەكتە. بۇ مەزگىلدە نازىل بولغان سۈرىلەرنىڭ ئانا تېمىسى بۇ سۈرىدىكى ئوخشاش ئاخىرقى سائەت، قىيامەت ۋە ئاخىرەتتۇر. بۇ مەزگىلدە نازىل بولغان سۈرىلەرنىڭ ئانا تېمىسى بۇ سۈرىدىكىگە ئوخشاش ئاخىرقى سائەت ۋە قىيامەت ۋە ئاخىرەتتۇر دەۋاتىدۇ. سۈرە ئاخىرقى سائەت ۋە قىيامەت ئۈستىدىن بۇ دۇنيا ھاياتىنىڭ ئۆتكۈنچى، ئاخىرەت ھاياتىنىڭ باقىي ئىكەنلىكىنى ئەسكەرتكەن بولۇپ، بۇ مۇددىئا جەننەت ئەھلى بىلەن جەھەننەم ئەھلىنىڭ ھاياتىدىن قىسقىچە تەسۋىرلەر ئارقىلىق ئىما قىلىنغان. سۈرىدە قايتا تىرىلىشنى، يەنى ھېساب كۈنىنى ئىنكار قىلغۇچىلار كائىنات كىتابىنى ئوقۇشقا دەۋەت قىلغان. يەنى، بىسمىللاھىررەھمانىررەھىم. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. سەدەقەللاھۇل ئەزىم. ئۇلار قايتا تىرىلىشنى ئىنكار قىلغۇچىلار يامغۇر ئېلىپ يۈرگەن بۇلۇتلارغا قارىمامدۇ؟ ئۇلار ئاسمان قانداق ئېگىز قىلىندى، بۇنىڭغا قارىمامدۇ؟ قارىمامدۇكى، تاغلار قانداق تۇرغۇزۇلدى، زېمىن قانداق يېيىتىلدى؟ بۇ ئارخېئولوگىيە، جۇغراپىيە ياكى باشقا پەنلەرنى ئوقۇغانلار بەلكىم بۇ ئايەتنىڭ تېخىمۇ بەكرەك مەنىسىگە چۈشۈشى مۇمكىن، يېتىشى مۇمكىن. ئەمما ئادەتتىكى بىر ئىنسانمۇ بۇنىڭغا قاراپ ھەيران قالىدۇ ئۈچۈن. بۇ بايانلار ئارقىلىق خىتاب قىلىنغۇچىنىڭ ۋىجدانىغا سېلىنغان بويۇنتۇرۇقنى پاچاقلاپ تاشلاپ، ئۇ ۋىجدانىنى پاسسىپ ھالدىن قۇتۇلدۇرۇپ، ئاكتىپ ھالغا كەلتۈرۈش مەقسەت قىلىنماقتا. مەيلى ئۇ دىننى يەتكۈزۈش ۋەزىپىسى بېرىلگەن پەيغەمبەر بولسۇن ياكى باشقا بىرسى، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، كىشىنى پەقەت ھۆر ئىرادىسىلا ئىمانغا مەجبۇرلىيالايدۇ. مانا بۇ ھەقىقەت تۆۋەندىكى ئايەتلەردە ئىپادىلەنگەن. بسم الله الرحمن الرحيم. فذكر إنما أنت مذكر لست عليهم بمصيطر. صدق الله العظيم. سەن ئۇلارغا ۋەز-نەسىھەت قىلغىن، سەن پەقەت ۋەز-نەسىھەت قىلغۇچىسەن. سەن ئۇلارغا مۇسەللەت، يەنى ئۇلارنى ئىمانغا مەجبۇرلىغۇچى ئەمەسسەن. بۇ ئايەتلەر ئارقىلىق خىتاب قىلىنغۇچىغا ئەگەر ئىنساننى ئىمانغا مەجبۇرلاش ئىرادە قىلغان بولسا، بۇنى ئەلۋەتتە ئاللاھ قىلاتتى. ئاللاھ بۇنداق قىلىشنى راۋا كۆرمىگەن يەردە، بۇ قانداق بولۇپ ئۇنىڭدىن غەيرىگە جائىز بولىدۇ؟ ئاڭلاڭلار، قېرىنداشلار. سۈرە مانا بۇ ئىنسان ئىرادىسى شىپى كەلتۈرۈلگەن ئىلاھىي قەدرىيەتلەرنى بايان قىلغان مەنىلىك ئىما بىلەن ئاخىرلاشقان. يەنى بىر ئىنساننى مەجبۇرلاپ ئىمانغا كەلتۈرگىلى بولمايدۇ. ئەگەر مەجبۇرلانغان ئىمانغا كەپ قالغان بولسا، بىز ئۇنى مەجبۇرلىغان بولساق، مۇناپىقلارنىڭ تېخىمۇ كۆپ چىقىشىغا سەۋەب بولدۇق دېگەن گەپ. شۇڭلاشقا، ئىسلام دىنىنىڭكى شەرتى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن كەلىمە شاھادەتنى كەلتۈرۈش دەيمىزغۇ. بۇ يەردىكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېيەلەيدىغان ھالغا كېلىش قانداق شەرت؟ مەسىلەن، مۇشۇ گەپنى ئاشۇ ۋاقىتتىكى كاپىرلار، مەسىلەن، نېمىشقا دېمىدى، نېمىشقا دېيەلمىدى؟ شۇنى ئوبدان ئويلانساق، مېلىمدىن ۋاز كېچەمدىم، كېلىۋاتقان كىرىمدىن ۋاز كېچەمدىم، بۇنىڭدىن كېيىن مېنىڭكى جەمئىيەتتىكى ئورنۇم، ئەگەر مۇشۇ گەپنى دېيىش بىلەن مەن بۇنىڭ ئارقىسىغا كەپ قالسام، مەن بۇ دىندا بولۇپ قالسام، مېنىڭكى مەرتىۋەم چۈشۈپ كېتەمدۇ؟ ئۇندىن كېيىن سىياسىي ئوتورىتە، مەسىلەنچۇ، ئوتتۇرىدىكى ئىنسانلارنى باشقۇرۇش، ئۇندىن كېيىن كەبىنىڭكى باشقۇرۇش نېمىلىرى، ئۇندىن باشقا قەبىلىلەرنىڭكى بىر-بىرى بىلەن نېمە جەھەتتىن، ئىنسانلار ھەممىسى تارقاققا ئوخشاش، تەپتەكشى ھوقۇقتا دېيىلگەن ئەمەسمۇ؟ ئاينا بولۇپ قېلىشىدىن، ئۇندىن كېيىن ئۆزىدىن پەس كۆرۈۋاتقان، پەس دەپ ئۆزى قۇل قىلىپ ئىشلىتىۋاتقان ئىنسانلار بىر يەردە ئولتۇرۇپ تاماق يېيىش ياكى بولمىسا دېگەندەكچۇ، ئۇندىن كېيىن ئۆزىنىڭكى خاتا بىلىۋالغان نەرسىسىنى توغرا دېيىش، توغرا دېيىش ئارقىلىق خاتا داۋام ئېتىش. ياكى بولمىسا ھەقىقەت كەلگەن بولسا، مەن بۇ ھەقىقەتنى ھەقىقەت دەپ سالسام، مەن ھەقىقەت دەپ تاڭغان باشقا نەرسىلەر گۇمران بولۇپ كېتىدۇ، ۋەيران بولۇپ كېتىدۇ دەپ، ئاشۇندىن بولسىمۇ قورقۇپ، ھەقىقەتنى، يەنى قۇرئانى كەرىمنى، قۇرئاننىڭ ئايەتلىرىنىڭ كۇرسىنى چۈشۈرۈش ئۈچۈن قولىدىن نېمە كەلسە شۇنى قىلىش ئەمدىچۇ. ھەتتا قۇرئان نېمىلىرىدىن قورقۇش، ئايەتلەردىن، ئايەت ئوقۇما دېگەندەكچۇ، شۇنىڭغا ئوخشاش. شۇڭا ئەمدى غاشىيە سۈرىسىدە دەپتۇ، بىز سېنى زورلىغۇچى ئەمەس. سەن ئۇلارغا ۋەز-نەسىھەت قىلغىن، سەن پەقەت ۋەز-نەسىھەت قىلغۇچىسەن، سەن ئۇلارغا مۇسەللەت ياكى ئۇلارنى ئىمانغا مەجبۇرلىغۇچى ئەمەسسەن دەپ ئاخىرىدا تۈگۈن چىقىرىپ قاپتۇ، شۇ يېشىپ قاپتۇ. ئەمدى بولغاندىن كېيىن ئىنشائاللا، ئىسلام دىنىدا زورلاش، مەجبۇرلاش يوق، لېكىن قاراۋاتساق، سەن مېنىڭكى پىكرىم بىلەن ئوخشاش بولمىغانلىقىڭ ئۈچۈن، ياكى بولمىسا سەن شىئە، مەن سۈننى، سەن سۇپى، مەن سەلەفى، ياكى بولمىسا باشقا بىر نەرسە بولغانلىقىم ئۈچۈن دەپ يۈرۈپ، ھەتتا سەلەفىيلەرمۇ بىر-بىرىنى قىرىپ، ئۆلتۈرۈپ قىلىۋاتىدۇ-دە، ئەمدى ئوتتۇرىدا بولۇۋاتقان ئىشلار. شۇڭا بىز مەزھەپچىلىك ئىشلىرىدىن قولىمىزنى يۇيۇشىمىز كېرەك. ئەسەبىيلىكتىن بۇنداق، مېنىڭلا پىكرىم توغرا، ماڭىلا ئەگەشسەڭ بولدى، توغرا يولدا ماڭسا بولماي قالسا ئۆلىسە، ياكى بولمىسا سەن مۇناپىق، سەن كاپىر، سەن مۇرتەد، سەن دېمىگەن گەپ ھەممە نەرسە دەيدۇ ئەمدىچۇ. ئاددىيسى بىر ئىنساننى ئۆچ كۆرۈش، ئۆچ كۆرۈپ قالغان بولسا، ئۇنى دەرھاللا يا شىئە دەيدۇ، شىئە بولسا ئۇنى سۈننى دەيدۇ، دېگەندەك، مۇنداق بىر ئىشلار. شۇڭا ئەمدى بىز، قېرىنداشلار، بۇ ئاسابىيەت، مەزھەپ ئاسابىيەتچىلىكىدىن، بۇ تەئەسسۇپتىن قۇتۇلمىساق، بىزنى كاپىرلار شاھماتتا ئويناپ، پىچكە بولاپ مېڭىۋېرىمىز. ئادەملەر ئۆلەۋېرىدۇ، چۈنكى بىز ئۆلۈشكە بەك ئامراق، جېنىمىز بەك ئەرزان. ئانداق بولغاندىكىن، شۇڭلاشقا، ئاللا بىزنى ياشىتىش ئۈچۈن كەلگەن بۇ قۇرئانى كەرىم، بىزنى ئۆلۈش ئۈچۈنلا، بىر-بىرىمىزنى ئۆلتۈرۈش ئۈچۈن ئەمەس. ئالەملەرگە رەھمەت بولغان پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ، ئەئۇزۇبىللاھى مىنەششەيتان، بىسمىللاھىررەھمانىررەھىم، ئاللانىڭ كارت-ۋىزىتىگە قارىساق، ئەر-رەھمان، ئەر-رەھىم. رەھىم بولغان بىر ئاللا، ئاللانىڭ بەندىلىرى قانداقسىغا بىر-بىرىگە شەپقەتسىز، رېھىمسىز بولۇپ كېتىدۇ. بۇ پەقەت قۇرئاندىن ئۇزاقلاپ كەتكەنلىكى ئۈچۈن. ئاللانىڭكى ھۆكۈملىرى، ئاللانىڭ قۇرئانى كەرىم بىر ياقتا قېلىپ قېلىپ، ئۆزىنىڭ مەزھەپ كىتابلىرى، ئەسەبىيەتچىلىك ئۈندەيدىغان پىكىرلىرى، ئىدېئولوگىيەلىرى، شۇلارنى ئىسلام قىلىۋالغانلىقى ئۈچۈن، دىن قىلىۋالغانلىقى ئۈچۈن مۇشۇنداق ئوتتۇرىغا چىققانلىقىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ. ئەگەر بۇ يولدىن يانمىساق، قۇرئانغا كەلمىسەك، بۇنىڭ دەردىنى يەتكۈچە تارتىمىز، قېرىنداشلار. ئۇنداق بولسا بۈگۈنكى يەكشەنبىدىكى مۇشۇ غاشىيە سۈرىسىدىن ئالغان تەسىراتىمىز شۇ بولدى. ھەممىڭلارنىڭكى بۇ دەرسنى مەن بىلەن بىرگە ئاڭلىغانلىقىڭلار ئۈچۈن ئاللا رازى بولسۇن. مەيەگە مەن كىتابنىڭكى، بىزنىڭكى بۇ كىتابنى، يەنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن تەرجىمە قىلغان بۇ كىتابنى توردىن چۈشۈرۈش ئادرېسىڭلارنى فېيسبۇكتىن ئىزدەيسىلەر. يېزىپ قويىمەن. تور كىتاب. تور كىتاب. بۇ يەردە گۈلخان تۇران قاردىشىم، ئەگەر باق دېسەڭ، ئىنگلىزچە كىتابلاردا بار، ئۇنى دا ئىنتېرنېت ئوقۇيابىلىرىز. ئۇنداق بولسا ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى يەكشەنبە كۈنىگە ياخشى دەم ئېلىش بولۇشىنى، ئىنشائاللا. ياخشى بىر ھەپتە ئاخىرىنىڭكى ئائىلە بىلەن، دوستلار بىلەن، يارەنلەر بىلەن، كىتابلىرىڭلار بىلەن، ئاللا بىلەن ياخشى مۇڭدىشىدىغان بىر يەكشەنبىنىڭ بولۇشىنى تىلەپ، ھەممىڭ ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.